نہ بیت دنیا پدا مچار۔ واہ۔ چداں چہ پدر نہ بیت دنیا پدا مچاریت۔ نوں جنگ و گریوگ نہ بنت یکجا۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار، شاعر ارشاد پرواز ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، ارشاد پرواز ءِ مکمل ویڈیو ما شمارا پیش داریں۔ اے ویڈیو تہا، اے دیوان تہا استاد عارف بلوچ ہم ساڑی ایں۔ امید کناں شما اے ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں، اے ویڈیو آخر تک واچ کنیں۔ گلیں چاروکاں، شمارا اگاں مئے ویڈیو دوست بو لائک بکنیں، پرچا کہ لائک کنگا مارا سپورٹ ملی، شمارا، شمئے ہچ نہ رو، مارا باز سپورٹ ملی، دلبڈی ملی، ما شما واسطہ گیشترا گیش ویڈیو جوڑ کنیں۔ گلیں چاروکاں، شما سپورٹ المی، بغیر شمارا ما ہچ نیں۔ شما سپورٹ کنیں، ما دیما روان کنیں، جنزان کنیں۔ اگر شما سپورٹ نہ کنیں، گڑا ما ہمدا چہ ہلاس بیں۔ بیائیں چاریں ویڈیو ءَ۔ پدا مچاریت۔ و کجام کشکا بروت مردم کجام تچکیں۔ کجام کشکا بروت مردم کجام تچکیں۔ ہمک دیما نہنگیں دریا پدا مچاریت۔ ہمیشی دیوانگی ءِ معراج ءَ مارا برتے۔ ہمیشی دیوانگی ءِ معراج ءَ مارا برتے۔ ہمیشی دنیا ءِ رنگ و جلوہ پدا مچاریت۔ من یک برے گوشت پری ایر اتکا آزمانا۔ من یک برے گوشت پری ایر اتکا آزمانا۔ من چارا نشتہ جنکی تہنا پدا مچاریت۔ من یک برے دیست توئے گوں برچکنداں آہگا ئے۔ من انچی فکری ءَ، اچھا، اچھا، یک برے دیست توئے گوں برچکندے ءَ چارگا ئے۔ من یک برے بس نگاہے دیست و پدا حیال کت، آ نشتہ تہنا، ملوریں تہنا، پدا مچاریت۔ و مبارک ءِ مرگ ءَ انگہ پکا نیاں من ارشاد۔ مبارک ءِ مرگ ءَ انگہ پکا نیاں من ارشاد۔ چو نیم وابا خدائے بندہ پدا مچاریت۔ نوں جنگ